السلام علیکم ورحمۃ اللہ۔ تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، میں ہاں ممتاز طارق۔ اساں ایں ویلے کھڑے ہیں کوٹ جانو دے وچ۔ اے وستی ہے کوٹ جانو، جیندے وچ کل ہک دل خراش واقعہ تھئے۔ ہک معصوم ٻال ہک زمیندار دے تشدد دا نشانہ بݨ تے فوت تھی ڳئے۔ اساں آئے سے اتھاں، اوندے والد صاحب کوں فاتحہ ݙتی سے، دعا منگی سے۔ اوندے بعد اساں تہاکوں گھن ڄلدوں اوں جاہ دے اتے جتھاں اے سانحہ تھئے۔ بعد اچ تہاکوں انہاں دی گفتگو وی سݨویسوں، ڳالھ بات کریسوں۔ آؤ ساݙے نال ڄلو۔ دی وستی۔ اے کوٹ جانو ہے سئیں۔ اے وستی اے جیویں ݙیہدے پیو سارا اے رقبہ غیر آباد ہے۔ آبادی ٻہوں سارے فاصلے دے اتے ہے۔ اساں آکھوں کہ کوئی ٻال اتھاں گندگی کریندے یا پاخانہ کریندے، ݙیکھ سڳدو سارا گرد و نواح اچ۔ مطلب دور دور ہے آبادی۔ او ایشو کائنا ہا کہ کوئی اساں ہوں سانحہ رونما تھئے۔ او ٻال سویرے سویرے دے ٹائم رفع حاجت واسطے ایویں نکلے، اتھیں آئے تے او جاہ تہاکوں ݙکھلیندے ہیں۔ کیڑھی جاہ ہئی سی جیڑھی جاہ تے ٻال؟ اچھا، ٹھیک ہے۔ اچھا، اے جیڑھی جاہ ہے، بھنی ترٹی پئی ہے۔ اچھا۔ اتھاں اندر کوئی پیریں شیریں دے نشان ہن کیا؟ ٹھیک ہے۔ اچھا۔ اساں ایہو کوئی سمجھ لو، جا اتھاں لڳے مارے، جا تے یا ہی دے وچ سٹل، اتھاں اے گیلی پچھے تباہ پکڑی کھڑا، اتھاں سنبھالی پئے۔ اچھا، اچھا۔ اے اصل اوندا لکاوݨ دی ڳالھ ہے۔ اچھا، او مطلب اے تھوڑا اوڈھر کرݨا۔ اوڈھر کرا، بھلے کون ٹکر ہوا دا تھی۔ اے تے اللہ اوندا پردہ فاش کرے۔ ہاں، اے مطلب اساں ݙیکھ سڳدوں ایں لوکیشن دے وچ کوئی آبادی وسوں کائنی نال۔ ٹھیک ہے، اگر او انسان دا کوئی ٻیا سورس کائنا ہا، وسیلہ کائنا ہا، او بر ہک غیر آباد جاہ دے اتے آ کے رفع حاجت کریندا پیا۔ اوندا اے مطلب تاں کائنی کہ اوندی جان گھن گھدی ونڄے۔ ہݨ مطلب اے سلھاں وی ݙیکھ سڳدو تساں، سلھاں پئین تھیاں، جیویں اے جاہ اتھاں اے توڑ پھوڑ یا او وارث ݙسیندن کہ او مار کریں گم کرݨ، غائب کرݨ چاہندا۔ اچھا سئیں۔ اچھا، کجھ لوگ ݙسیندے پئن کہ اے جیڑھے کبوتریں والے کھوکھے، اتھاں اے بندے کھڑے ہن تھے۔ او، اچھا، او کھڑے ہن۔ اچھا۔ سویرے سویرے دا ٹائم۔ او جو ݙٹھے، او ترکے، او ٻانہہ پکڑی کھڑا، ٻانہہ۔ او ستا پیا تلے۔ اچھا۔ اتھاں ہی ہوسی ہی جاتے۔ ہاں۔ جی ہاں۔ ہاں، اے اتھاں ستا پیا۔ تساں کیا تھیندو؟ میݙا ماما، میݙا بھݨیجا، میں اوندا ماما واں۔ بھݨیجا؟ جی، جی۔ اچھا۔ عمر کیا، 12، 13؟ تقریباً، ہاں، 12 سال، 11، 11.5، 12 سال۔ کیا کریندا ہا؟ سلھی تپیندا، ٻیا تے کشے نہ۔ بھٹھے تے مزدور ہن بھائی یار۔ ولا ہوندی ماں تے جو لے، اوئے اللہ کوں برباد کرے، دھی چوت کوں کیتا تباہ اساں کوں۔ او ہݨ گرفتار تھئے؟ کشا کوں نہ پتہ کائنی، اڄاں تک کوئی نہیں پتہ سا۔ اچھا۔ اچھا، اے وستی ایندے وچ سردار قمر خان اتھائیں ہن۔ جی، جی۔ انہیں تہاݙے نال کوئی ساتھ ݙتے؟ جی، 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 ماشاءاللہ، وݙا ساتھ ہے، وݙا ساتھ۔ اچھا ساتھ۔ اچھا ساتھ۔ اڄاں تک ہی ہے۔ ماشاءاللہ، سردار لوک ہن۔ اوندی بڑی مہربانی۔ ساݙی کون سݨدے سی اڳوں؟ جی ہاں، قمر خان۔ پولیس والے آئے؟ جی، جی، پولیس والے، ڈی ایس پی آیا ہا اتھاں کل ݙیکھ کے۔ نہ، نہ جی، انہیں دی بڑی مہربانی ہے، ماشاءاللہ، چنڳے چنڳے بندے آندے پن، ٻہوں سارے انصاف کرے پن، ٻہوں۔ نہیں سی کرݨا چاہیدا ہے، ہک مطلب وستی دا وݙیرا ہووݨ دا مطلب ایہو ہوندے کہ تہاݙے کہیں غریب ہمسائے دے اتے دوست دے نال زیادتی تھیوے تو تساں اپݨی قوم سوچو یا اپݨا پیسے والے کوں ݙیکھو۔ تساں جیویں آہدو ہک مزدور ہا، او شودا بھٹھے دے اتے کم کرݨ والا۔ میرے کدے اساں اتھاں کروں تاں پٹھان کنے چا پچھو۔ جی، جی، جی۔ پٹھان دے ہوٹل تے یکا رہوݨا۔ نہیں، میں بنیادی طور تے ہی وستی دے وچ اٹھداں ٻہنداں، لوکیں نال ملدوں جلدوں، سارے لوکیں کوں ڄاݨدوں، محنت کش شودے، سدھے سادے غریب لوک ہن۔ پیو دا توں ݙٹھے ٻیٹھے، چھوہر کل تیں ݙٹھے۔ اوندی اماں او ٹرݨ کوں لڳ رہی۔ بالکل، معذور ہے شودی۔ معذور ہے۔ اللہ کیا رکھے، اوندا تاک ولا چھوڑے۔ باقی سردار قمر خان دی مہربانی، اسیں اوں سارے نال تعاون کیتے، ایس ایچ او وی سارے نال تعاون کیتے، سارا عملہ سارا۔ ہݨ تک دی تھیوݨ والی ہی کنے مطمئن ہیوے۔ جی، جی۔ بالکل صحیح۔ گرفتاری باقی ہے۔ جی، جی۔ بالکل صحیح۔ صحیح، صحیح۔ انشاءاللہ انشاءاللہ سارے نال تعاون کرویسن، اللہ دا حکم نال۔ ماشاءاللہ ٻہوں تعاون کیتے پئے، گودا قمر خان ٻہوں۔ کل سارے دھپ تے رہ ڳئے۔ ساݙی اپیل ہے بس ساݙا انصاف ملے ساکوں بس، وزیر اعظم تک، گودے قمر خان تک۔ اساں اپیل مہربانی کرن حکومت دے بندے، ساݙے نال تعاون کرن، ساݙا ناں جائز ماریا غریب لوک، اساں سارا ݙینہہ مزدوری، سارے سلاں تھپے کر کر اساں بچے پلے نوں، ساݙے بچے ناجائز مار رکھے، چنڳی ٻہوں سارا انصاف ملیا ونڄے۔ وزیر اعظم تک ساݙی اپیل ہے سئیں۔ عثمان بزدار تک ساݙی اپیل ہے۔ عثمان بزدار تک ساݙی اپیل ہے، ساکوں انصاف۔ اساں آپ وی تہاݙے ہم آواز ہوں ایں ڳالھ دے وچ۔ تہاݙی ڳالھ کوں پہنچیسوں وی سہی اڳوں تے۔ اللہ کرے، ساݙے وی دل دی خواہش ہے کہ تہاکوں انصاف ملݨا چاہیدا ہے۔ معصوم بچے نال تے ظلم تھیا ڳئے، ٻہوں زیادتی نال ظلم تھیا ڳئے۔ اے ٻہوں درندہ ہے، ٻہوں درندہ ہے۔ معصوم بچے نال ایسا ظلم۔ تہاݙے نال پہلے کوئی مسئلہ کہیں ٻئے دے نال کوئی مسئلہ؟ بندہ اونویں مطلب مزاج دا کیویں ہے؟ مزاج دا بس بدتمیز ہے جی۔ بھلا ہک واقعہ نہیں کیتی کرے، تقریباً پنج چھی چھوہریں کوں کٹی ماری کھڑے، ایہو روز دا ہے نا، ایہو متام ہے، جھگڑے نے بندے جݙاں دے ہن، ٻہوں سارے نال مشکل ہے، ٻہوں سارے۔ ٻاہر آبادی پئی ہے، نکے نکے بچے کھیݙݨ آندے ہن، معصوم بچے اتھے کھیݙدن ودے اپݨا۔ انہاں نال ناجائز کرݨا کھڑا، کٹݨا۔ اچھا، اتھے کھیݙدے کیوں ہو؟ کھیݙدے ہن کبوتراں نال آباد ہن۔ نکے معصوم بچے، نکے معصوم ہن، او جیویں او ودن، اوݙے کو چھٹیاں ملدے نے اپݨا، اتھے کھیݙدن۔ ہݨ اے کہیں دا آکھیا کھوا دے بھلا۔ جیڑھے ویلے راہی دی وجہ تے اتھے بچہ کوئی نہیں آندا سی۔ ہاں، صحیح ہے۔ جلے راہی پئی ہووے تاں آندے ہوسن۔ ہݨ غیر آباد پئی ہے بندہ۔ غیر آباد پئی ہے، او کھیݙدے ہن اپݨا۔ کھیݙدے ہن، غیر آباد جو۔ کرکٹ کھیݙدے ہن، گولیاں چ ودن، کھیݙدے ودن۔ مطلب اے مزاجاً او بندہ ایویں جیویں اکھڑ ہوندن۔ جھیڑے کار ایویں۔ معصوم بچے، نکے نکے معصوم بچے تے کھیݙݨ آندے، نکے نکے معصوم بچے نے تے۔ تساں بالکل تساں ݙکھال سڳدے ہو، نکے معصوم بچے کھیݙݨ آندے۔ ٻال بچے ہن ودے رہون نا۔ اساں غریب لوک، ماݨ ہے، اساں غریب لوک، ٻہوں ٻہوں اساں مزدوری کر تے کھاندوں، سارا ݙینہہ محنت مزدوری کر تے کھاندوں۔ مزدور بندے ساݙے گھر دی کڑی نہ رادھی والے، انہاں ساݙی کوئی وادی ہے، اساں ہوئے مزدور لوک، مگر ساݙا انصاف ساکوں ملے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ مہربانی سائیں۔ مہربانی۔ اے ݙٹھے وے تساں انہاں دے۔ پئی ہے تے پئی ہی جا تے رہتے۔ صحیح ہے۔ جے بندہ ماریا ساݙا اے پیشاب اتھاں مارے سی، اتھاں مارے، اتھاں لکاوݨ دی کریندا رہ ڳئے۔ اے جا لتڑی پئی، ایں جا تے لکاوݨ دی کریندا رہ ڳئے۔ بھئی میں غائب کراں، میت کوں، بچے کوں غائب کر تے میں اپݨی جان چھڑا ونڄاں میں۔ ہاں، چھڑواوݨ والی ڳالھ ہے، پیو دی ماری تے مار چھوار تھی ڳیا۔ موئے ہوئے کوں چاتے رہ ڳئے۔ اچھا، تساں اپݨا مطلب حیلہ کیتے کہ ڈاکٹر کنے؟ اچھا، ڈاکٹر تک تے کیوں؟ ڈاکٹر صاحب کوں جواب ݙتے، او تہاݙا بچہ رضا تھی ڳیا۔ ہاں، رضا۔ ڈاکٹر شبیر ہی نے کہ اُݙے چا ڳئے، اُݙے پہلے مر ڳئے، انہیں ݙٹھے جا انہیں آکھیا مر ڳئے، جام پور جو اساں ہسپتال داخل کیتے ونڄ، چا ڳئے، انہیں آکھیا مر ڳئے۔ انہیں سنبھالݨ کنے پہلے ڈاکٹر۔ او پہلے فوت تھی چکا، بچہ اتھاؤں کنے۔ اتھاؤں کنے۔ ڈاکٹر شبیر میکوں ہݨ غازی چوک تے ملیا ہا۔ میں ہوں کنے پچھے، ہوں آکھیا یار جیڑھے ویلے میں کنے اے ٻال ایکسپائر ہا، کائنا ہا مطلب ہے۔ تے بہرحال تساں اپݨا جیویں دل دی تسلی ہوندی ہے، جی جی، جی جی۔ انہیں ݙسائے جیڑھے ویلے۔ جی جی۔ اساں اڳوں تے تسلی دی خاطر۔ مطلب اے ٻال اتھیں فوت تھی چکا۔ باقی سئیں مثال انہیں دا بور ہے یا کش ہے، کوئی بندہ آکھے چاہے انہیں دا بچہ کوئی نقصان کر تے ڳیا ہوئے، اوندا ذمہ وار ہوں اساں۔ کوئی ساݙے بچے تے کوئی زیادہ کے ݙسیں بلے پیٹر پٹیندا پیا، کوئی بور کوئی کشا لیندا پیا، کوئی نٹ کوئی کشا کریندا پیا، اوندا ذمہ وار ہوں۔ ساݙے نال زیادتی کر، بچے نال زیادتی ٻہوں کیتے تے، ٻہوں زیادتی، درندے والے زیادتی کیتے تے۔ جی ہاں، باقی انہاں دا سامان ہے یا کشا ہے، اوندا ذمہ وار ہوں۔ کشا چوی پئی ہے، پٹی پئی ہے، اوندے اساں ذمہ وار ہوں۔ ساݙے بچے دا کوئی گناہ ݙسے، پیٹر پٹیندا پیا، کوئی پکھا کھلیندا پیا، اوندے ذمہ وار ہوں اساں۔ معصوم بچے نال زیادتی کیتی سی۔ ساݙا انصاف ساکوں ملیا ونڄے۔ ساکوں گودے قمر خان دی ٻہوں ٻہوں سپورٹ ہے، مہربانی ہے انہاں دی، وݙی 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 مہربانی ہے، ٻہوں انہاں دا ساتھ ہے ساݙے نال۔ ساکوں بس انصاف ملے بس، ٻیا اساں کجھ نہیں چاہندے۔ جی ہاں۔ لنگر خانہ نال انہاں دا زمین دا وگھا ہے، اساں ہوں دی احتیاط کروں، ٻالیں کوں ݙیندے ہونے جیڑھے جیڑھے تو ٻاہر ہوندے، انہیں جے کھیݙدن نہ تاں جیڑھے تماک اڑیندن، اساں احتیاط کروں، بچے کوں ݙسے ہونے، انہیں کتے ہی اساں کلندوں کھڑے، ملے نقصان انہاں دا نہ تھیوے۔ ساݙے طرفوں انہاں دا نقصان نہ تھیوے۔ بے ضرر آدمی، او بنیادی طور تے جیڑھا غریب ہے نا سئیں، او بنیادی طور دے اتے جیڑھا غریب ہے، او کوشش کریندے شودا، مطلب اپݨے او رزق روٹی واندا نہیں تھیندا، کہیں نال زیادتیاں کیا کریسی۔ بالکل دردناک صورتحال ہے۔ کوئی وی انسان ݙیکھ کے افسردہ تھی ویندے۔ واقعی ڳالھ ہے کہ ہک مسکین غریب بٹھے دے اتے سلھاں تھپݨ والے بندے، انہاں دے گھر دی حالت کنوں اندازہ تھی سڳدے۔ غریب جیڑھا ہوندے، او شودا بے ضرر آدمی ہوندے۔ اللہ تعالیٰ انہاں ساریاں کوں صبر ݙیوے۔ آمین۔ اساں جیڑھے ویلے مقتول احسن علی دے گھر ڳئے ہیں، تے گھر دے منظر کوں ݙیکھ کے ہی اندازہ تھی ڳئے کہ کتنی نادار اور مفلس لوگ ہن۔ انہاں دے گھر دا چھوٹا جیہاں صحن، نلکا لڳا ہویا، ہر چیز کھنڈی پنڈی، ترٹی پھٹی چھت، صرف پلاسٹک دا کاغذ چڑھیا ہویا ہے۔ اور اتھاں ہمسائے وستی والے کٹھے ہن۔ اے اوندی معذور اماں ہے، شودی ڄنگھیں کنے محتاج ہے، ٻیٹھی ہے۔ مطلب اوندی صرف ایہا دھاں ہئی کہ میݙے ٻال دا قصور ݙسے ونڄ، میݙے ٻال دا قصور کیا ہا۔ اے او مقتول احسن علی دی بھیݨ، جیندی چیخ و پکار ہک نارمل انسان نہیں سݨ سڳدا، لہذا میں آواز میوٹ کر ݙیوݨ مناسب سمجھے، میں کہ وائس اوور ݙے ݙیواں۔ ایندے وچ بد دعاواں وی ہن، ایندے وچ ترلے وی ہن، ایندے وچ منتاں وی ہن۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں محفوظ رکھے ایسے سانحات کنے۔ عمر دے ایں حصے دے وچ ایجݙا وݙا ݙکھ برداشت کرݨ واقعی ممکن کائنی۔ اے اوں ٻال دا ماما کھڑے تھیا، جیڑھے سارے غم زدہ ہن، پریشان ہن، اور ساریاں دا ہکو ہی مطالبہ ہے کہ ساکوں انصاف ملیا ونڄے۔ اے اوں ٻال دی نانی ٻیٹھی ہے تھئی، مطلب ہے، بزرگ، عمر دے اوں حصے اچ کہ ہݨ ممکن کائنی انہیں کوں ایندا نعم البدل ملݨ۔ انہیں دی دنیا جہان سارا کجھ لٹیج ڳیا ہووے جیویں۔ انہیں دے ویݨ ہاں کوں چریندن، انہیں دیاں ڳالھیں۔ اللہ تعالیٰ معاف فرماوے، اللہ تعالیٰ انہیں کوں صبر ݙیوے۔ اے نانی ٻیٹھی ہئی اوندی غریب، اونکوں آسرا، حوصلہ، تسلی، اساں ایہو حوصلہ ہی ݙے سڳدے ہاسے اونکوں، ٻیا اوندے واسطے کیا کر سڳدوں؟ بہرحال، ایں کیفیت کوں ݙیکھݨ واسطے ہک دل چاہیدا ہا، جیڑھا کہ اساں بامشکل اینکوں ݙیکھ سڳیے سے، فیس کر سڳیے سے۔ او ٻال دی بھیݨ نے اصرار کیتے کہ میݙے بھرا the photo ݙکھاؤ۔ اے ہک ٻچی اوندا فوٹو چا کے آئی ہے، اساں جیڑھی کیمرے دے اڳوں ݙکھیندے پیوں تہاکوں۔ اے اوں ٻال the photo ہے، معصوم، واقعی ہک معصوم ٻال ہے، ابے دے نال کھڑے تھیا۔ اے ݙسیندن کہ بٹھے دے اتے ونڄ کے کم کریندا ہا، ابا ایندی ہیلپ کرویندا ہا۔ بس ایہو تلا ہن شودے۔ اللہ تعالیٰ معاف فرماوے، اینجھے سانحے کہیں کوں نہ ݙیوے۔ اے تساں ݙیکھ سڳدو، اوں ٻال دا والد صاحب ٻیٹھے تھیا، افسردہ، گمسم، خاموش۔ فاتحہ کیتی ہاسے۔ ایں بزرگ کوں ݙیکھ سڳدو، ایندی حالت ݙیکھو، مطلب عمر دے ایں حصے اچ اے جیڑھا ݙکھ کوئی نہیں برداشت کر سڳدا۔ بہت بڑا ظلم ہے، بہت بڑی زیادتی ہے، جیندے اتے پوری وستی کیا پورا وسیب علاقہ ݙکھ دے وچ ہے۔ اللہ تعالیٰ اوں ٻال دی مغفرت کرے، انہیں کوں صبر ݙیوے۔ بزرگو، تساں کیا کم کریندو سی؟ اساں سلھاں تھپیندوں سئیں، ٻیا کوئی۔ میݙے آسرا کیتی ودا، میݙا آسرا تروڑیسی، اللہ چاویس۔ ناجائز میݙے نال کیتی ہے سی، میکوں انصاف ݙیو۔ اچھا، تساں جیڑھا اے کوئی پہلے ایندے نال کوئی تہاݙا مسئلہ مسائل، کوئی تنازعہ؟ مسئلہ ساݙا کہیں نال ہی کائنی، پورے شہر وئی گگناݨی مارکا جیڑھے ٻیٹھے۔ کوئی آکھے چا جو اے غریب کݙہیں کہیں دے نال زیادتیاں کیتیاں ہونے۔ میکوں حق چاہیدا، بس ایہو کجھ میں ڄاݨدا۔ اچھا، جیڑھے ویلے ٻال کوں اتھاں بھیڑے یا لڑے، ٻال آہدے پن کہ اتھائیں اوندی ڈیتھ تھی ڳئی، فوت تھی ڳیا، سچ ہے؟ جی ہاں، جی ہاں، اتھائیں فوت تھئے۔ تساں اوں ویلے کتھاں ہاوے؟ میں چوک تے ہامی سئیں۔ چوک تے ہاوے۔ باقی اوہے ٻچے اوہے چا تے آئن، میکوں آکھے نے ایویں ڳالھ ہے، ایویں قصہ ہے۔ اساں تاݨ مارے، انہیں دا کوئی پتہ کائنی، نکل ڳئن، اتھائیں ہن، کوئی علم کائنی۔ اچھا، اتھاں دے سردار ہے مقامی قمر خاندانی۔ جی ہاں۔ انہیں تہاݙے نال کوئی تعاون کیتا، کوئی ہیلپ کیتی؟ ٻہوں تعاون حالی کریندا پئے، لیکن کریسی اللہ دے حکم نال۔ میکوں انصاف گھن ݙیسن۔ ساکوں قاتل کوں سزا ملی ونڄے، اے سامݨے نہ ہووے ساݙے۔ ساݙا ماریا، ساکوں انصاف ملے، ناجائز مجبور نہ کرے، ساݙے ہتھ ہن پئے، اساں اپݨے حکومت دے نال کھڑوں، حکومت دے انڈر۔ تساں کیا تھیندو ٻال دے سئیں؟ بھݨیجا میݙا، بھݨیجا بالکل غریب ٻال ہے، ہک دا ہک کجھ پتر ہے، معذور ماء ہے، نہ ٻئے ڄݨ سڳدن، نہ ٻئے اللہ ݙے سڳدن انہاں کوں۔ عدالت فیصلہ کرے، اساں عدالت وچ کھڑوں، فیصلہ نہ کرے تے پچھے ساݙے ہتھ کہیں نہیں روکݨے۔ قاتل کل پولیس آئی ہے، مطلب تساں اوندے ہی کنے مطمئن ہو؟ ساݙے نال پولیس نال ہے ساݙے، بالکل ڈی ایف سی صاحب آئے نے، بالکل ایس ایچ او آئے، تھاݨیدار آئے، شاید بالکل ایف I R تھی ڳئی ہے۔ لازم ساکوں حکومت تعاون ہی ہے پیا، انشاءاللہ کرے۔ عدالت چوں اگر چھٹ ڳیا پچھے ہتھ ساݙے کہیں نہیں روکݨے، اساں بھڑسوں، لڑسوں، پور چیسوں۔ ناجائز امام حسین دے منݨ والے مظلوم ہوں، اساں امام حسین کوں منݨ، امام دے غمے ساݙے تے آ تے ایویں بے گناہ ظلم کیتے نے۔ لہذا اساں لڑسوں تے حکومت درخواست ہے ساݙی، فیصلہ ساݙا کرے، پھانسی ملی ونڄے قاتل کوں۔ پھانسی ملی ونڄے، بالکل۔ او، ساکوں روپے دی لالچ ہی کائنی نا، ساکوں روپیہ دی تے غریب بندے ہوں، سارا ݙینہہ مزدوریاں کرݨ، اساں انہاں توں ݙیکھوں کھڑے۔ میݙے خیال اچ جیڑھی پوسٹ مارٹم رپورٹ ہوسی نا سئیں، اوندے وچ اے طے تھی ویسی کہ ٻال کوں، مطلب، تشدد نال موت تھئی ہے یا کیا تھئے۔ تے تساں جیویں ݙسیندے پیو پولیس دی ہی کنے یا مقامی سردار ہے، وسیب کنے، علاقے کنے، تساں مطمئن ہو کہ او نال ہن تہاݙے۔ اساں توقع رکھیندوں کہ اللہ تعالیٰ انصاف ݙیسی انہیں بزرگ کوں۔ غریب، ضعیف بزرگ ہے۔ اللہ تعالیٰ۔ ہاں، بالکل صحیح۔ صحیح ڳالھ۔ اپݨا چٹیں جھلن، اپݨے نے وگھے زمینیں دے جھلن، اے ہمسائے ساݙے نہ ہن، قمر خان کوں اپیل کرو سارے کوں، اے اتھاں ہوون نہ، ساݙا یکا آوݨ ونڄݨ کربلا ہے، ساݙی نال مذہبی حوالے نال ہی ہے، اے ساݙے نال چنڳے کائنی تعاون کرن۔ او ݙسیندے پئے ہن کہ ہینے دی زمین اچوں روٹ تہاݙا گزر کریں ویندا۔ چارہ لائسنس دار ہاں میں، ساݙا چارہ لائسنس بالکل ہے پیا۔ نقصان ݙے سڳدے نے، ہک تے جن نقصان تھوڑا ٻہوں انہاں دا تھی رڑ دا تے بچیندن کہیں کوں۔ اے تے پیشاب دے بہانے ٻچہ ڳیا، چھوٹا اٹھی ڳیا سویلے 6:30 the time, 7 the time. 7:30 وڄے تک رضا تھی ڳیا۔ اللہ اکبر۔ بزرگ، اساں دعا گو ہیں، اللہ تہاکوں صبر ݙیوے، اللہ تہاکوں۔ اوندی والدہ دی حالت ݙٹھی سے، اوکوں نہیں سے ݙیکھ سڳیے۔ اللہ تعالیٰ رحم کرے، آئندہ اے حادثات کنے بچاوے۔ صبر کرو سئیں، صبر کرو۔ اللہ تعالیٰ رحم کرے، صبر کرو۔